السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف المخلوقين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. പ്രിയമുള്ളവരെ, അൽഹംദുലില്ലാഹ്, കഴിഞ്ഞ ദിവസം നമ്മുടെ മജ്‌ലിസിൽ ഒരുപാട് ആളുകൾ പങ്കെടുത്തു. അൽഹംദുലില്ലാഹ്, പല ആളുകൾക്കും പല പ്രയാസങ്ങളും പറയാനുണ്ടായി. ഒരുപാട് റിപ്ലൈ കൊടുക്കാൻ സാധിച്ചു. അൽഹംദുലില്ലാഹ്, അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എന്തുദ്ദേശം വെച്ചുകൊണ്ടാണോ ഈ മജ്‌ലിസിൽ സംബന്ധിക്കുന്നത്, ആ ഹലാലായ മുറാദുകളൊക്കെ നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്ന അസ്മാഉൽ ഹുസ്നയുടെയും അസ്മാഉൽ ബദറിന്റെയും ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു റാഹത്താക്കി തരുമാറാകട്ടെ. ഇലാ ഹളറത്തി സയ്യിദിനാ വശഫീഇനാ മുഹമ്മദിൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرات جميع الأنبياء والمرسلين والصحابة والتابعين وتابع التابعين إلى يوم الدين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرات آل كلهم وصحابتهم خصوصا أهل بدر رضي الله عنهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى أرواح الأولياء والشهداء والصديقين والصالحين وإلى أرواح جميع المؤمنين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة غوثنا وقطبنا الشيخ السيد محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز. وإلى حضرة سلطان العارفين السيد أحمد الكبير الرفاعي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد أحمد جلال الدين البخاري قدس الله سره العزيز. وإلى حضرة السيد علي الحضرمي الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد محمد الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد أبي بكر الباعلوي قدس الله سره العزيز.
وإلى حضرة السيد محمد الباعلوي قدس الله سره العزيز وإلى حضرة السيد إبراهيم الباعلوي قدس الله سره العزيز وإلى حضرات السيد حامد الباعلوي قدس الله سره العزيز وإلى حضرة السيد عبد القادر الباعلوي قدس الله سره العزيز وإلى حضرات السيد محمد البخاري قدس الله سره العزيز ونفعنا بهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. إن شاء الله അസ്മാഉൽ ഹുസ്ന ചൊല്ലുകയാണ്. എല്ലാവരും സ്ക്രീൻ നോക്കി തന്നെ ചൊല്ലാനുള്ള സൗകര്യമുണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് കൂടെ തന്നെ ചൊല്ലാൻ മാക്സിമം ശ്രമിക്കുക. بسم الله الرحمن الرحيم. يا الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارع يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابض يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عظيم يا الله يا غفور يا الله
يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدع يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رعوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ഇൻഷാഅല്ലാഹ് അസ്മാഉൽ ഹുസ്ന ചൊല്ലി പൂർത്തിയാക്കി അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലാൻ പോവുകയാണ്. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أسألك وأتوسل إليك بسيدنا ومولانا
محمد صلى الله عليه وسلم وبسيدنا أبي بكر رضي الله عنه وبسيدنا عمر رضي الله عنه وبسيدنا عثمان رضي الله عنه وبسيدنا علي رضي الله عنه وبسيدنا طلحة رضي الله عنه وبسيدنا الزبير رضي الله عنه وبسيدنا عبد الرحمن رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا سعيد رضي الله عنه وبسيدنا أبي عبيدة رضي الله عنه وبسيدنا خنس رضي الله عنه وبسيدنا رقم رضي الله عنه وبسيدنا أنسة رضي الله عنه وبسيدنا إياس رضي الله عنه وبسيدنا إياس رضي الله عنه وبسيدنا أنيس رضي الله عنه وبسيدنا أنس رضي الله عنه وبسيدنا أبي رضي الله عنه وبسيدنا أسعد رضي الله عنه وبسيدنا أوس رضي الله عنه وبسيدنا أوس رضي الله عنه وبسيدنا بلال رضي الله عنه وبسيدنا بجير رضي الله عنه وبسيدنا بحاث رضي الله عنه وبسيدنا بسبست رضي الله عنه وبسيدنا براع رضي الله عنه وبسيدنا بشير رضي الله عنه وبسيدنا بشر رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا ثقف رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا ثابت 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 رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جبير رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جبار رضي الله عنه وبسيدنا حمزة رضي الله عنه وبسيدنا حاتب رضي الله عنه وبسيدنا حاتب رضي الله عنه وبسيدنا الحسين رضي الله عنه وبسيدنا الحارث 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 رضي الله عنه وبسيدنا حارث رضي الله عنه وبسيدنا حارث رضي الله عنه وبسيدنا الحارث رضي الله عنه وبسيدنا الحارث رضي الله عنه وبسيدنا حريث رضي الله عنه وبسيدنا الحباب رضي الله عنه وبسيدنا حبيب رضي الله عنه وبسيدنا حرام رضي الله عنه وبسيدنا حمزة رضي الله عنه عليهم رضاء والعطايا ورحمته ونعم فآلاء من الحق تسرع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خباب رضي الله عنه وبسيدنا خباب رضي الله عنه وبسيدنا خنيس رضي الله عنه وبسيدنا خريم رضي الله عنه وبسيدنا خولي رضي الله عنه وبسيدنا خوات رضي الله عنه وبسيدنا خداش رضي الله عنه وبسيدنا خراش رضي الله عنه وبسيدنا خارجة رضي الله عنه وبسيدنا خلاد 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 رضي الله عنه وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خليد رضي الله عنه وبسيدنا خليفة رضي الله عنه وبسيدنا خبيب رضي الله عنه وبسيدنا ذي الشمالين رضي الله عنه وبسيدنا ذكوان رضي الله عنه
بسيدنا ربيعة رضي الله عنه وبسيدنا ربيعي رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رافع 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 رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا راشد رضي الله عنه وبسيدنا الربيع رضي الله عنه وبسيدنا رخيلة رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا الصائب رضي الله عنه وبسيدنا سالم رضي الله عنه وبسيدنا صبرة رضي الله عنه وبسيدنا سنان رضي الله عنه وبسيدنا سهيل رضي الله عنه وبسيدنا سويبة رضي الله عنه وبسيدنا سعد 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 رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سالم رضي الله عنه وبسيدنا سهل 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 رضي الله عنه وبسيدنا سهيل رضي الله عنه وبسيدنا سعد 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 رضي الله عنه وبسيدنا سماك رضي الله عنه وبسيدنا سفيان رضي الله عنه وبسيدنا سراقة رضي الله عنه وبسيدنا سراقة رضي الله عنه وبسيدنا سليم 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 رضي الله عنه وبسيدنا سرية رضي الله عنه وبسيدنا سنان رضي الله عنه وبسيدنا سواد رضي الله عنه وبسيدنا سواد رضي الله عنه وبسيدنا شجاع رضي الله عنه وبسيدنا شماس رضي الله عنه وبسيدنا شريك رضي الله عنه وبسيدنا صفوان رضي الله عنه وبسيدنا صهيب رضي الله عنه وبسيدنا صبيح رضي الله عنه وبسيدنا صويفي رضي الله عنه وبسيدنا الضحاك رضي الله عنه وبسيدنا الضحاك رضي الله عنه وبسيدنا ضمرة رضي الله عنه وبسيدنا طليب رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنهم عليهم ثناء والهناء وعزة ونور وأضواء تضيع وتلمع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسيدنا عاقل رضي الله عنه وبسيدنا عبيدة رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه
وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عثمان رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عكاشة رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عمار رضي الله عنه وبسيدنا عمرو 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 رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عمارة رضي الله عنه وبسيدنا عويم رضي الله عنه وبسيدنا عياض رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبد الرحمن رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا عاصم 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 رضي الله عنه وبسيدنا عوف رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمارة رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبد الرب رضي الله عنه وبسيدنا عبدة رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عمرو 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 رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عائذ رضي الله عنه وبسيدنا عصمة رضي الله عنه وبسيدنا عصيمة رضي الله عنه وبسيدنا عبس رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا العجلان رضي الله عنه وبسيدنا عتبان رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عدي رضي الله عنه وبسيدنا عطية رضي الله عنهم عليهم سرور والفخار وتحفة وجود وإحسان تزيد وترفع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسيدنا غنام رضي الله عنه وبسيدنا الفاكه رضي الله عنه وبسيدنا فروة رضي الله عنه وبسيدنا قدامة رضي الله عنه وبسيدنا قتادة رضي الله عنه
وبسيدنا قطبة رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه بسيدنا قيس رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا كعب رضي الله عنه وبسيدنا كعب رضي الله عنه وبسيدنا لبدة رضي الله عنه وبسيدنا مخجع رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مدلاج رضي الله عنه وبسيدنا مصعب رضي الله عنه وبسيدنا معمر رضي الله عنه وبسيدنا مرثد رضي الله عنه وبسيدنا المقداد رضي الله عنه وبسيدنا مستح رضي الله عنه وبسيدنا مسعود رضي الله عنه وبسيدنا مخرس رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معن رضي الله عنه وبسيدنا مبشر رضي الله عنه وبسيدنا محمد رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا المالك رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا معن رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا مسعود رضي الله عنه وبسيدنا معوذ رضي الله عنه وبسيدنا معوذ رضي الله عنه وبسيدنا معاذ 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 رضي الله عنه وبسيدنا مالك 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 رضي الله عنه وبسيدنا مسعود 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 رضي الله عنه وبسيدنا المجذر رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معقل رضي الله عنه وبسيدنا منذر رضي الله عنه وبسيدنا المحرر رضي الله عنه وبسيدنا مليل رضي الله عنه وبسيدنا نذر رضي الله عنه وبسيدنا النعمان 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 رضي الله عنه وبسيدنا النعيمان رضي الله عنه وبسيدنا نوفل رضي الله عنهم عليهم تحيات وفوز فمنة وفضل وإكرام تحف وتستعوس صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسيدنا واقد رضي الله عنه وبسيدنا وهب رضي الله عنه وبسيدنا وهب رضي الله عنه وبسيدنا وديعة رضي الله عنه وبسيدنا ودقة رضي الله عنه وبسيدنا هانئ رضي الله عنه وبسيدنا هبيل رضي الله عنه وبسيدنا هلال رضي الله عنه وبسيدنا يزيد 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 رضي الله عنه وبسيدنا أبي سنان رضي الله عنه وبسيدنا أبي مرثد رضي الله عنه وبسيدنا أبي مخشي رضي الله عنه وبسيدنا أبي كبشة رضي الله عنه وبسيدنا أبي سلمة رضي الله عنه وبسيدنا أبي صبرة رضي الله عنه وبسيدنا أبي حذيفة رضي الله عنه وبسيدنا أبي عقيل رضي الله عنه وبسيدنا أبي الهيثم رضي الله عنه وبسيدنا أبي مليل رضي الله عنه وبسيدنا أبي لبابة رضي الله عنه
وبسيدنا أبي حنة رضي الله عنه وبسيدنا أبي حبة رضي الله عنه وبسيدنا أبي ضياح رضي الله عنه وبسيدنا أبي شيخ رضي الله عنه وبسيدنا أبي دجانة رضي الله عنه وبسيدنا أبي طلحة رضي الله عنه وبسيدنا أبي العمر رضي الله عنه وبسيدنا أبي أيوب رضي الله عنه وبسيدنا أبي حبيب رضي الله عنه وبسيدنا أبي قيس رضي الله عنه وبسيدنا أبي خلاد رضي الله عنه وبسيدنا أبي خارجة رضي الله عنه وبسيدنا أبي سرمة رضي الله عنه وبسيدنا أبي خزيمة رضي الله عنه وبسيدنا أبي قتادة رضي الله عنه وبسيدنا أبي داود رضي الله عنه وبسيدنا أبي سعيد رضي الله عنه وبسيدنا أبي حسن رضي الله عنه وبسيدنا أبي اليسر رضي الله عنه وبسيدنا أبي مسعود رضي الله عنهم عليهم سلام بل هدايا وبحجته ولا ما دام الشمس تجري وتطلع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسائر الصحابة أجمعين رضوان الله تعالى عنهم أن تحفظنا من جميع البلايا والشرور وأن تورثنا بقضاء حاجاتنا الفرح والسرور وأن تجعلنا من عبادك الصالحين يوم القضاء والنشور وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون. ഇൻഷാഅല്ലാഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ മജ്ലിസ് പരിപൂർണമായും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഒരുപാട് ആളുകൾ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. എല്ലാവർക്കും വേണ്ടിയും നമുക്ക് ദുആ ചെയ്യാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ദുആക്ക് ഇജാബത്ത് ലഭിക്കുന്നവരിൽ നമ്മയൊക്കെ ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. അതോടൊപ്പം തന്നെ ഇന്ന് പറയാൻ പോകുന്ന കാര്യം ഒരു മനുഷ്യന്റെ പ്രവൃത്തികളിലും സന്താനങ്ങളിലും മക്കളിലൊക്കെ ഐശ്വര്യമുണ്ടാകാൻ വേണ്ടി എന്താണ് ചെയ്യേണ്ടത്? ഇതെല്ലാം ഞാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട് മുമ്പ്. ഖുർആനിൽ തന്നെ നമുക്ക് വേണ്ട എല്ലാവിധ മരുന്നുകളും ഉണ്ട്. അത് കൃത്യമായി നമ്മൾ ചെയ്താൽ മാത്രം മതി. അല്ലാഹു എല്ലാ വിഷയങ്ങളും ഖുർആൻ രൂപപ്പെടുത്തി വെച്ചിട്ടുണ്ട്. അപ്പോൾ അത് കൃത്യമായി ചെയ്താൽ തന്നെ ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മുടെ പ്രശ്നങ്ങളൊക്കെ പരിഹാരമാകും ഇൻഷാ അല്ലാഹ്. അപ്പൊ എന്താണ് ചെയ്യേണ്ടത് എന്ന് മഹാന്മാര് പഠിപ്പിക്കുന്നുണ്ട്. അത് പറയുന്നതിന്റെ മുമ്പായി ഇന്ന് നമുക്ക് ഒരുപാട് ആളുകൾ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. എല്ലാവരും ആ പ്രിയപ്പെട്ടവർക്ക് വേണ്ടി ആത്മാർത്ഥമായി ദുആ ചെയ്യണം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ മജ്ലിസ് പരിപൂർണമായും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അപ്പോ ബഹുമാനപ്പെട്ട മഹാന്മാര് പഠിപ്പിക്കുന്നു,
സൂറത്ത് ഇബ്രാഹിം കേട്ടിട്ടുണ്ടാവല്ലോ. സൂറത്ത് ഇബ്രാഹിമില് 32, 33, 34 എന്നീ ആയത്തുകളെ, ഈ ആയത്തുകളെ രാവിലെയും വൈകുന്നേരവും ഉറങ്ങാൻ പോകുന്ന സമയത്തും പിന്നെയോ വീട്ടിൽ നിന്ന് പുറത്തു പോകുമ്പോഴും പുറത്തു നിന്ന് വീട്ടിലേക്ക് വരുമ്പോഴും ഓതിയാൽ അവന്റെ പ്രവൃത്തികളിലും സന്താനങ്ങളിലും ഐശ്വര്യം വർദ്ധിക്കും എന്ന് മഹാന്മാര് പഠിപ്പിച്ചിട്ടുണ്ട്. അപ്പൊ ഖുർആനെടുത്ത് നോക്കാം, ഒരുപാടൊന്നുമില്ല, കുറച്ചേ ഉള്ളൂ. സൂറത്ത് ഇബ്രാഹിമിലെ 32, 33, 34 ആയത്ത്. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു വലിയ വിജയം നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. നിരവധി അനവധി ആളുകൾ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ദുആക്ക് ഇജാബത്ത് ലഭിക്കുന്നവരെ നമ്മയൊക്കെ ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് ദുആയിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. ഇനി ഒരുപാടൊന്നും സംസാരിച്ച് വൈകിപ്പിക്കുന്നില്ല. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായി ആമീൻ പറയണം. ഇൻഷാ അല്ലാഹ്. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد صلاة تنجينا من جميع الأحوال والبليات وتسلمنا بها من جميع الأسقام والآفات وتطهرنا بها من جميع السيئات وتغفر لنا بها جميع الخطيئات وتقضي لنا بها جميع الحاجات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم إنا نتوسل إليك باسمك العظيم وبجاه نبيك الكريم وبالشهداء البدريين وبسائر الصحابة أجمعين أن تكفر عنا الذنوب وتستر العيوب وتحسن الأخلاق وتوسي الأرزاق وتشفي الأسقام وتعافي الآلام وأن تدفع عنا وعن أهل بلدنا وبيتنا هذا السم الناقع والداء القامع والوباء القاطع إنك مجيب سامع وأن تصرف عنا الطاعون. اللهم نور بالعلم قلوبنا واستعمل بطاعتك بداننا وخلص من الفتن أسرارنا واشغل باعتبار أفكارنا. اللهم اغفر لنا ما سلف من ذنوبنا واغصبنا فيما بقي من أعمالنا. اللهم لا تؤاخذنا بسوء أفعالنا ولا تهلكنا بخطايانا. اللهم إنا نسألك أن تغيثنا من عذاب القبر وتؤمننا من فزع الأكبر وتنجينا عن دار البوار وتسكننا الفردوس من دار القرار بحق سيدنا محمد وآله الأبرار. റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടിയത് നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങൾ സംഭവിച്ചു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ റഹ്മാനേ, ഞങ്ങൾ ഓതിയ അസ്മാഉൽ ഹുസ്നയുടെയും അസ്മാഉൽ ബദറിന്റെയും ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും നീ പുറത്തു മാപ്പാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ കുടുംബത്തിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവര്, ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദുമാര്, കൂട്ടുകുടുംബങ്ങള്, സന്താനങ്ങള്, ഞങ്ങളുടെ അയൽവാസികൾ, ഞങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന സഹായിക്കുന്ന നിരവധി അനവധി ആളുകൾ അല്ലാഹുവേ, അവരാരെങ്കിലും എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങൾ ചെയ്തു പോയിട്ടുണ്ടെങ്കിലും റബ്ബേ നീ പുറത്തു മാപ്പാക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, മജ്ലിസിൽ സംബന്ധിച്ചവർക്ക് അല്ലാഹ് എല്ലാ ഖൈറും ബർക്കത്തും നീ ഏറ്റി കൊടുക്കണം റഹ്മാനേ. എല്ലാ പാപങ്ങളും നീ പുറത്തു മാപ്പാക്കണം റഹ്മാനേ. എല്ലാ രീതിയിലും ഹലാലായ മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കണം അല്ലാഹ്. എല്ലാ രോഗത്തിൽ നിന്നും റബ്ബേ ആജിലായ താമായ ശിഫാ നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്കാർക്കും ക്യാൻസർ നൽകല്ല അല്ലാഹ്.
അറ്റാക്ക് നൽകല്ല അല്ലാ, കിഡ്നി നീ ഫെയിലാക്കല്ല അല്ലാ. തല മുതൽ കാൽപാദം വരെയുള്ള അവയവങ്ങൾ ഒരിക്കലും എവിടെയും ഒരു മാരകമായ രോഗവും ഞങ്ങൾക്ക് ആർക്കും നൽകല്ല അല്ലാ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, മക്കളില്ലാത്തവർക്ക് നല്ല സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു വിവാഹപ്രായമെത്തിയ ആൺകുട്ടികൾക്കും പെൺകുട്ടികൾക്കും നല്ല സ്വാലിഹീങ്ങളായ ഇണകളെ നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാ. വലിയ സന്തോഷമുള്ള കുടുംബജീവിതം നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാ. പ്രശ്നങ്ങളില്ലാത്ത, വിഷമങ്ങളില്ലാത്ത, പ്രയാസങ്ങളില്ലാത്ത രീതിയിൽ അല്ലാഹുവേ നല്ല സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ പ്രസവിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. ഗർഭിണികൾക്ക് നല്ല സുഖപ്രസവം നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാ. ഖുർറത്തുൽ ഐനായ മക്കളെ കൊടുക്കണം അല്ലാ. ഭിന്നശേഷിക്കാരായ അംഗവൈകല്യമുള്ള മക്കളാക്കല്ല അല്ലാ. ബുദ്ധിയില്ലാത്ത, അഖലില്ലാത്ത, ഹിഫ്ദില്ലാത്ത മക്കളാക്കല്ല അല്ലാ. അല്ലാഹുവേ നീ നൽകുന്ന എല്ലാ കാര്യത്തിലും വലിയ ഖൈറും ബർക്കത്തും നീ ഏറ്റി തരണം അല്ലാ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, ഞങ്ങളുടെ മജ്ലിസ് നീ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം അല്ലാ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, നിരവധി അനവധി ആളുകൾ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ ഹഖ് ജാഉ ബറകത്ത് കൊണ്ട്, അസ്മാഉൽ ഹുസ്നയുടെ ഹഖ് ജാഉ ബറകത്ത് കൊണ്ട്, അസ്മാഉൽ ബദറിന്റെ ഹഖ് ജാഉ ബറകത്ത് കൊണ്ട്, നമ്മൾ ഓതിയ ഫാത്തിഹയുടെയും മുഅവ്വിദത്തൈന്റെ ഒക്കെ ബറകത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസ് നീ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മരണം വരെ ഒരു മനുഷ്യന്റെ മുന്നിൽ ചെന്നുകൊണ്ട് യാചിക്കേണ്ട ഗതികൾ ഞങ്ങൾക്ക് ആർക്കും നൽകല്ല അല്ലാ. വഷളാക്കല്ല അല്ലാ, ഇസ്സത്ത് കളയല്ല അല്ലാ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, കടക്കാരനാക്കി മരിപ്പിക്കല്ല അല്ലാ. സാമ്പത്തിക, ശാരീരിക, മാനസിക പ്രയാസങ്ങൾ നൽകല്ല അല്ലാ. അല്ലാഹുവേ പിശാചിന്റെ ദുൽമിൽ നിന്ന് നീ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ എല്ലാവിധ സിഹറിൽ നിന്നും, കണ്ണേറിൽ നിന്നും, അസൂയയിൽ നിന്നും, ഫിത്നയിൽ നിന്നും, ഫസാദിൽ നിന്നും, എല്ലാ ബുദ്ധിമുട്ടിൽ നിന്നും ഞങ്ങളുടെയും കുടുംബത്തെയും വിശിഷ്യായി മജ്ലിസിൽ സംബന്ധിക്കുന്നവരെയും നീ കാത്തുരക്ഷിക്കണം അല്ലാ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, മഖബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജും ഉംറയും ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, ആ അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ ഒരുപാട് പ്രാവശ്യം കിനാവിലും അല്ലാതെയും കാണാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണമല്ലാ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, ഞങ്ങളുടെ കുടുംബത്തിൽ നിന്നും കൂട്ടത്തിൽ നിന്നും ഒരുപാട് ആളുകൾ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട്. മാതാപിതാക്കൾ റഹ്മാനെ, മരിച്ചവരെ ഖബറിനെ സ്വർഗ്ഗത്തിന്റെ പൂന്തോപ്പാക്കണം റഹ്മാനെ. ജീവിച്ചിരിക്കുന്നവർക്ക് ആഫിയത്തോടെയുള്ള ദീർഘായുസ് നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, എല്ലാ കാര്യങ്ങളും നീ വിജയിപ്പിക്കണം റഹ്മാനെ. ഞങ്ങളെ സഅയൊക്കെ നീ സ്വീകരിക്കണം അല്ലാ. എല്ലാം ഇഖ്ലാസോടെ ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, അല്ലാഹുവേ ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ഖൈറായ ജോലി നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ശമ്പളമില്ലാത്തവർക്ക് നല്ല വരുമാന മാർഗം നൽകണം റഹ്മാനെ. ഹലാലായ സമ്പാദ്യം കൊണ്ട് കുടുംബം പോറ്റാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മക്കൾക്ക് നല്ല ഹിഫ്ളും അഖലും ഫഹ്മും നൽകണം റഹ്മാനെ. നല്ല സ്വാലിഹീങ്ങളായ മക്കളാക്കണം റഹ്മാനെ. ദുനിയാവും ആഖിറവും വിജയിക്കുന്ന മക്കളാക്കണം അല്ലാ. എവിടെയും നീ പരാജയപ്പെടുത്തല്ല അല്ലാ, മോശമാക്കി കളയല്ല അല്ലാ, അവരെ കൊണ്ട് നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസ് നീ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ മജ്ലിസ് നീ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം അല്ലാ. നാളെ മരിക്കുന്ന സമയത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന് ചൊല്ലി മരിക്കാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം റഹ്മാനെ. ആഖിബത്ത് നീ മോശമാക്കല്ല അല്ലാ, ഈമാൻ എടുത്ത് കളയല്ല അല്ലാ. അവസാനം മരിക്കുന്ന സമയത്ത് ഇബ്ലീസിന്റെ ദുൽമിൽ നിന്ന് നീ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. മുത്ത് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ തർബിയത്തിലായി ജീവിച്ച് മരിക്കാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാ.
അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസിനെ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ മരിച്ചു കിടക്കുന്ന സമയത്ത് ഞങ്ങൾക്ക് വേണ്ടി ദിക്ർ ചൊല്ലാൻ, യാസീൻ ഓതാൻ, തഹ്ലീൽ ചൊല്ലാൻ നല്ല നല്ല മക്കളെയും ശിഷ്യന്മാരെയും കൂട്ടുകാരെയും പ്രവർത്തകരെയും നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഇന്ന് ഈ മജ്ലിസിൽ സംബന്ധിച്ചവരെ നീ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ. അവരെ മനസ്സിലുള്ള ഹലാലായ മുറാദിനെ ഹാസിലാക്കണം അല്ലാഹ്. അഷ്റഫ മജ്ലിസ് എന്ന് പറയുന്ന ഈ മജ്ലിസ് ഏറ്റവും ശറഫാക്കപ്പെട്ട മജ്ലിസാക്കണമല്ല. ഇതിൽ സംബന്ധിക്കുന്നവരെ മനസ്സിലുള്ള എല്ലാ കാര്യങ്ങളും കണ്ണാടി പോലെ കാണാൻ പറ്റുന്നവനായ റബ്ബേ, നീ അവരെ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ. ഹലാലായ മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കണം റഹ്മാനെ. എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ ദൂരീകരിക്കണം റഹ്മാനെ. ഈ മജ്ലിസ് നീ പരിപൂർണമായും വിജയിപ്പിക്കണമല്ല. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയ ഹസനതൻ വഫിൽ ആഖിറ ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلق سيدنا محمد وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. إن شاء الله നമ്മുടെ 49ാമത്തെ മജ്ലിസാണ് ഇപ്പോൾ പൂർത്തിയായത്. നാളെ നമ്മുടെ 50ാമത്തെ മജ്ലിസാണ്. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. എല്ലാവരും ഈ വിനീതിന് വേണ്ടി പ്രത്യേകം ദുആ ചെയ്യുക. ശബ്ദമൊക്കെ പോയിട്ടുണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് എന്തായാലും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ചൊല്ലുന്നതൊക്കെ സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. പ്രിയമുള്ള എല്ലാവരും ആത്മാർത്ഥമായി വിനീതിന് വേണ്ടിയും കുടുംബത്തിന് വേണ്ടിയും എല്ലാവരും ദുആ ചെയ്യുമെന്ന് അഭ്യർത്ഥിക്കുകയാണ്. ആഖിറു ദഅവാന അനിൽ ഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.